അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹ്. എന്തൊക്കെയുണ്ട് സഹോദരങ്ങളെ, സുഖം തന്നെയല്ലേ? അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ ഇഷ്ടം നൽകിയവരും നാം എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി പെരുമാറാട്ടെ. അള്ളാഹു നമുക്ക് ഹിദായത്ത് നൽകി ഈമാൻ കാമിലാക്കി തഖ്വയുള്ളവരോടുകൂടെ ജീവിച്ച് തഖ്വയിൽ ഉൾപ്പെട്ട് യഥാർത്ഥ മുത്തഖീങ്ങളിൽ ഉൾപ്പെട്ട് ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ടുള്ള മരണം നാം എല്ലാവർക്കും അള്ളാഹു പ്രദാനം ചെയ്യുമാറാട്ടെ. നമ്മൾ ചൊല്ലുന്ന അദ്കാറുകൾ, ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ദായിമായിട്ട് എല്ലാ ദിവസവും സുബഹിൻ്റെ ശേഷവും മഗ്‌രിബിൻ്റെ ശേഷവും ചൊല്ലുകയാണെങ്കിൽ നമ്മൾക്ക് ഒരു നിലക്കുള്ള പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും ഉണ്ടാവുകയില്ല. തന്നെയുമല്ല, അള്ളാഹുവിലേക്ക് ചേരാനും മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം അതുപോലെ അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, മഹാന്മാരിലേക്കൊക്കെ ചേരാനും ഒരുപാട് ഉപകരിക്കുന്ന ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ, അദ്കാറുകളാണ് നമ്മൾ ചൊല്ലിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ആരും നഷ്ടപ്പെടില്ല ആർക്കും എന്ന് ഒരിക്കൽ കൂടി ഓർമ്മപ്പെടുത്തിക്കൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും പങ്കുചേരണമെന്ന് അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് അസ്സലാമു അലൈക്കും. ഇലാ ഹദ്റത്തി നബീനാ വശഫീഉനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ റഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة شاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين. ثم إلى حضرة خواجة معين الدين الجسر الأجميري قدس الله سر العزيز نفعنا بهم بركاتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم. لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت رب العرش العظيم.
لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم الله أستغفر الله العظيم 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 اللهم أجرني من النار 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم أنه قائلا لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله على النبي صلى الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح ما خلق وهاتف ما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا أحمد وعلى آله وصحبه أجمعين. يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحيم
يا رحيم يا مالك يا قدوس يا سلام يا مؤمن يا مؤمن يا عزيز يا جبار يا متقبل يا خالق يا بارئ يا مصور يا غفار يا غفار يا وهاب يا رزاق يا فتاح يا عليم يا ذا الجلال والإكرام. الحمد لله الله الحمد لله رب العالمين آمين الله يوافي ما يكافي مجيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحاب سيدنا مولانا محمد. അർഹമുറഹീമായ കരുണക്കടലായ കാരുണ്യവാനായ കരുണയുടെ നദിയായ രാജാതി രാജാവായ രാജസയ്യിദാവായ അല്ലാഹ് നിന്നിലേക്ക് ഇരുന്നു കൊണ്ട് കരങ്ങളുയർത്തുന്നു അല്ലാഹ് ഉത്തരം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെല്ലിയ ഫാത്തിഹ സൂറത്ത് ദിക്റുകൾ അദ്കാറുകൾ സ്വലാത്തുകളുടെ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കിക്കൊണ്ട് നിന്റെ മക്കൾ സ്വീകാര്യമായി അമലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ പാപികളാണ്, ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവെ ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ വിശ്രതഭാവം ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ദർജ വസീല വളർത്തണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്യങ്ങൾ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ മിശ്രിതമാവ് എല്ലാ അമ്പിയാ മുർസലീങ്ങൾ ഹദ്റാത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖുലഫാഇ റാഷിദീൻ അസ്റത്തുൽ മുസ്ലിമീങ്ങൾ ഉമ്മത്തുൽ മുഅ്മിനീങ്ങൾ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അസ്ഹാബുൽ ബദരീങ്ങൾ ഹദീങ്ങൾ അന്തക്കീങ്ങൾ അല്ലാഹ് സഹാബത്ത് ശുഹദാക്കൾ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ ഔലിയാക്കൾ മുഹയ്യിദ്ദീൻ റിഫായിൻ ശൈഖ് ഹാജ പാപ്പ തുടങ്ങിയ നിന്റെ ഔലിയാക്കൾ എവിടൊക്കെ വെച്ചിട്ടും അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന അവരൊക്കെ ഹദ്റാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരൊക്കെ ഹക്ക് ജാ ബർക്കത്ത് ഞങ്ങളെ നീ ഹിദായത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ കാമിലാക്കി തരണേ അല്ലാഹ്. യഥാർത്ഥ ദീനിൽ അടിയുറച്ച് ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഈ കാലഘട്ടം വളരെ മോശമാണ് അല്ലാഹ്, നിനക്കറിയാലോ അല്ലാഹ്. ഹറാമിയത്ത് നിറഞ്ഞ ഈ കാലഘട്ടത്തിൽ അല്ലാഹ് നിന്നിലേക്ക് ലയിച്ചു ചേർന്ന് നിന്റെ വിധിവിലക്കുകൾ അനുസരിച്ച് ജീവിക്കാൻ വളരെ പ്രയാസമുള്ള ഒരു കാലഘട്ടത്തിലാണ് ഞങ്ങൾ ജീവിക്കുന്നത് അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ ഹിദായത്തിലാക്കി ഈമാൻ കാമിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ശപിക്കപ്പെട്ട പിശാചിന്റെ ശരീരത്തിൽ ഞങ്ങൾക്ക് നീ സംരക്ഷണം നൽകണേ അല്ലാഹ്. സദാ റഹ്മത്തിന്റെ മലക്കളെ കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ആപത്ത് മുസീബത്തുകളിൽ നിന്ന് ഞങ്ങളെ നീ സംരക്ഷിക്കണേ അല്ലാഹ്. യഥാർത്ഥ തഖ്വയുള്ളവരെ ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഹലാല് ഭക്ഷിച്ചുകൊണ്ടും ഹലാല് പറഞ്ഞുകൊണ്ടും അല്ലാഹ് നല്ലത് കേട്ടുകൊണ്ടും പറഞ്ഞുകൊണ്ടും കേട്ടുകൊണ്ടും പറഞ്ഞുകൊണ്ടും അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ജീവിക്കാൻ നീ തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഹലാലായ ഭക്ഷണം കഴിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഹറാം കലർന്ന ഭക്ഷണം ഞങ്ങൾക്ക് കഴിക്കാനുള്ള ഇടവരുത്തല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിനെ വെറുതെ ആക്കി കളയരുതേ അല്ലാഹ്. അല്പ സമയം നിന്റെ മക്കളെ ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ട ഒരു സമയമാക്കി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മരണം ഞങ്ങൾക്ക് നീ ആക്കിബത്ത് നന്നാക്കിയുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ്. ഖബറിൽ അദാബ് ഞങ്ങൾക്ക് നീ ഒഴിവാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നാളെ മഹ്ശറായിൽ ഞങ്ങൾക്ക് നിന്റെ അർശിന്റെ തണൽ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഒറ്റവരുടെ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ മഹാന്മാരോടുകൂടെ ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്ത് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത പലരുണ്ട്. അവർ ഹലാലായ സകല ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ. എന്തെല്ലാം ആവശ്യങ്ങളാണോ പറഞ്ഞ് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുള്ളത് ഹാജാതിർത്തിൽ അത് നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആരെയും നിരാശപ്പെടുത്തരുതേ അല്ലാഹ്, നിരാശപ്പെടുത്തരുതേ അല്ലാഹ്. നിന്റെ നിക്കാഹിനെ കണ്ട് സന്തോഷിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم الأموات. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم.